القانون البلدي تم إرساله إلى مختلف المتدخلين حتى إن شاء الله يتريو هما تاني يديروا ملاحظات إلى آخره، وإن شاء الله نكونوا جاهزين في الدخول الاجتماعي إن شاء الله.